24-نويابىر كۈنى كەچتە ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت كېتىش ۋەقەسى ئۈرۈمچى ۋە خىتاي ئۆلكىلىرىنىڭ كۆپلىگەن شەھەرلىرىدە شى جىنپىڭنىڭ ھاكىمىيىتىنىڭ يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتىگە قارشى نارازىلىق نامايىشلىرىنىڭ باشلىنىشىغا سەۋەب بولغان. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ 26-نويابىر كۈنى بەرگەن خەۋىرىدە بۇ ۋەقەنىڭ بەزى تەپسىلاتى بېرىلگەن بولۇپ، خىتاينىڭ قامال سىياسىتىنىڭ بۇ پاجىئەنىڭ ئاساسلىق سەۋەبچىسى ئىكەنلىكى ۋە يەرلىك ئاھالىنىڭ بۇنىڭغا قارشى قوزغىلىپ، بۇ سىياسەتنى ئەمەلدىن قالدۇرۇشنى تەلەپ قىلغانلىقى كۆرسىتىلگەن. خەۋەردە بېرىلگەن مەلۇماتلارغا قارىغاندا، 24-نويابىر كۈنى كەچتە ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت كېتىش ۋەقەسىگە بىنانىڭ 15-قەۋىتىدىكى توك مەنبەسى سەۋەب بولغان. بۇ قەۋەتتىن تۇتاشقان ئوت 21-قەۋەتكىچە كىرگەن. ئوت ئۆچۈرۈش ئەترىتى بىنانىڭ ئەتراپىدىكى قاتمۇقات قامال ۋە توساقلارنى چۇۋۇپ، بىنانىڭ يېنىغا كېلىپ ئوتنى ئۆچۈرۈپ بولغۇچە ئوت ئۇلغىيىپ كەتكەن ۋە 3 سائەتكىچە بۇ ئوت قەۋەتمۇ قەۋەت ئۆرلەپ كۆيۈۋەرگەن. خىتاي ھۆكۈمىتى 25-نويابىر كۈنى بۇ ۋەقەدە ئۆلۈپ كەتكەنلەرنىڭ 10، يارىلانغانلارنىڭ توققۇز ئادەم ئىكەنلىكىنى ئېلان قىلغان. ئەمما ئىجتىمائىي تاراتقۇلاردا چوڭ كىچىك بولۇپ ئاز دېگەندە 44 ئادەمنىڭ ئۆلۈپ كەتكەنلىكى ھەققىدىكى ئۇچۇرلار تارقالغان. خىتاينىڭ 100 كۈندىن ئارتۇق ۋاقىتتىن بېرى شەرقىي تۈركىستاندا يولغا قويۇۋاتقان خىتاي ۋىرۇس يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتى داۋامىدا بەزى جايلاردا ئاچلىق ۋە كېسەللىكتىن ئۆلۈپ كېتىش پاجىئەلىرى كۆرۈلگەن. بۇ قېتىم ئوت ئاپىتى يۈز بەرگەن تەڭرىتاغ رايونى يۇقىرى دەرىجىلىك خەتەرلىك رايون دەپ بېكىتىلگەن ۋە ئاھالىلەرنىڭ سىرتقا چىقىشى چەكلەنگەن. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئۈرۈمچى شەھىرىنىڭ باشلىقى مەمتىمىن قادىر 25-نويابىر كۈنى كەچتە ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئاھالىلەردىن كەچۈرۈم سورىغان ۋە بۇ ئوت ئاپىتىنى تەكشۈرىدىغانلىقىنى ئېيتقان. ئەمما ھۆكۈمەت دائىرىلىرى بۇ يىغىندا ئۆزلىرىنى ئاقلاپ، ئوت ئۆچۈرۈش ئېغىزىغا توساق قويۇلمىغانلىقىنى، ئاھالىلەرنىڭ بىنادىن چۈشۈپ پائالىيەت قىلىشىغا رۇخسەت قىلىنغان بولسىمۇ، بەزى كىشىلەرنىڭ ئۆزىنى قۇتقۇزۇش ئىقتىدارى تۆۋەن بولغاچقا، ئاپەتتىن ئۆزىنى ۋاقتىدا قۇتۇلدۇرالمىغانلىقىنى بايان قىلىشقان. ئەمما ئەھۋالدىن خەۋەردار كىشىلەر ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىدا بۇنىڭ يالغانلىقىنى ئاشكارىلىغان. خىتاينىڭ ئاتالمىش يۇقۇمنى تىزگىنلەش تەدبىرى تۈپەيلىدىن بۇ بىنادىكى نۇرغۇن ئاھالىلەر ئۆيىگە سولاپ قويۇلغان. بىر خىتاي قىزمۇ بۇنىڭ توغرىلىقىنى ئىسپاتلاپ، سىن كۆرۈنۈش تارقاتقان. ئۇنىڭ ئېيتىشىچە، بۇ بىنا يۇقىرى دەرىجىلىك خەتەرلىك رايونغا تەۋە. شۇڭا ئۇنىڭ دەرۋازىسىدىن تارتىپ كىرىش ئىشىكلىرىگىچە ھەممىسى تاقاق. ئوت ئۆچۈرۈش ئەترىتىمۇ قاتمۇقات توساقلاردىن ئۆتۈپ، بىناغا يېقىنلىشىپ بولغۇچە 2 سائەت ۋاقىت ئۆتۈپ كەتكەن، دېگەن. ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتى خىتاي پۇقرالىرىنىڭ شى جىنپىڭنىڭ ھاكىمىيىتىنىڭ قامال سىياسىتىگە بولغان غەزەپ-نەپرىتى ۋە قارشىلىق ھەرىكىتىنى قوزغىغان بولۇپ، ئۈرۈمچىدە نامايىشقا چىققان خىتاي پۇقرالىرى بىناغا ئوت كېتىش ۋەقەسىدە ئۆلگەن نارەسىدە بالىلارنى مىسالغا ئېلىپ تۇرۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ خىلمۇخىل كىرىزىس ۋە پاجىئەلەرگە سەۋەب بولۇۋاتقان قامال سىياسىتىنى قاتتىق ئەيىبلىگەن. بۇ ۋەقەدىن كېيىن خىتاينىڭ ھەرقايسى شەھەرلىرىدە ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتىدە قازا قىلغانلارغا ماتەم بىلدۈرۈش بىلەن خىتاي ۋىرۇسى يۇقۇمىنى تىزگىنلەش سىياسىتىگە قارشى نامايىش ئۆتكۈزۈلگەن. كۆپلىگەن خىتاي پۇقرالىرى بۇ قارشىلىقنى سىياسىي ھەرىكەتكە ئايلاندۇرغان بولۇپ، بۇ 1989-يىلدىن بېرى كەم كۆرۈلگەن ئىجتىمائىي ھادىسە ئىكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ قامال سىياسىتىنىڭ ئېغىر زىيانكەشلىكىگە ئۇچرىغان شاڭخەي ئاھالىسىمۇ بۇ ۋەقەدىن كېيىن نامايىش كۆتۈرۈپ، دۆلەتنىڭ بارلىق ھوقۇقى خەلققە مەنسۇپ، دۆلەت كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىشى كېرەك، بىز ئۆز ھوقۇقىمىزنى قايتۇرۇۋېلىشىمىز كېرەك، شى جىنپىڭ تەختتىن چۈش، شى جىنپىڭ تەختتىن چۈش دەپ شوئار توۋلىغان. چېڭدۇ شەھەر ئاھالىسى نامايىش قىلىپ، بىزگە ئەركىنلىك ۋە دېموكراتىيە كېرەك، بىزگە پۇقرالىق ھوقۇق كېرەك دەپ شوئار توۋلىغان. ئۈرۈمچى شەھەرلىك خەلق ھۆكۈمىتى ئۇچۇر ئىشخانىسى 28-نويابىر كۈنى ئەتىگەندە جەمئىيەتتىكى نورمال ئىشلەپچىقىرىش ۋە تۇرمۇش تەرتىپىنى ئەسلىگە كەلتۈرۈشنى تېزلىتىدىغانلىقىنى ئېلان قىلغان. خىتاي دۆلەت تاراتقۇلىرى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۈرۈمچى ئايرودرومى ئاتالمىش شىنجاڭ ئىچى ۋە سىرتىدىكى نۆۋەتچى ئايروپىلانلارنى تەدرىجىي ئەسلىگە كەلتۈرىدىكەن. قانۇن بىلەن ئىدارە قىلىش كۈندىلىك گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئۈرۈمچى 29-نويابىر كۈنىدىن باشلاپ تېز ئەشيا ئوبوروت كارخانىلىرىنىڭ تىجارىتىنى ئەسلىگە كەلتۈرۈپ، خەتەرلىك رايونلاردىكى خەلق ئاممىسىغا نۇقتىدىن تارقىتىش مۇلازىمىتى بىلەن تەمىنلەشنى قارار قىلغانلىقىنى بىلدۈرگەن. لېكىن خەلق بۇ ھەرىكەتنى ئاۋامنىڭ غەزىپىنى بېسىشقا ئۇرۇنغان كۆز بوياش ئويۇنلىرى دەپ قارىغان ئىكەن. ئۈرۈمچى ئوت ئاپىتىدىكى ئېچىنىشلىق ئۆلۈمگە شى جىنپىڭ ھېچقانداق ئىپادە بىلدۈرمىگەن. لېكىن ئۇنىڭ جەنۇبىي تىنچ ئوكياندىكى سۇلايمان تاقىم ئارىلىدا يۈز بەرگەن يەر تەۋرەشكە تەزىيە بىلدۈرۈشى كىشىلەرنىڭ غەزىپىنى كۈچەيتىۋەتكەن. خىتاي دائىرىلىرى ۋېيبوغا ئوخشاش ئۇچۇر سۇپىلىرىدىكى مۇناسىۋەتلىك نارازىلىق ئۇچۇرلارنى جىددىي ئۆچۈرگەن. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، شى جىنپىڭنىڭ 25-نويابىر كۈنى سۇلايمان تاقىم ئارىلىنىڭ ۋالىيسى ۋۇ ناجىغا تەزىيە بىلدۈرۈپ، ئۇلارنىڭ ئۆيلىرىنى قايتا قۇرۇشقا ياردەم بېرىدىغانلىقىنى ۋەدە قىلغان ئىكەن. خىتايدىكى تورداشلارنىڭ شى جىنپىڭنى تەنقىد قىلغان سۆزلىرى ۋېيبودا تېزلا ئۆچۈرۈلۈپ، سۇلايمان تاقىم ئارىلى دېگەن سۆزنىمۇ چەكلىگەن ئىكەن. خىتاي دائىرىلىرى ئېلان قىلغان ئەڭ يېڭى دوكلاتتا پۈتۈن مەملىكەتتىكى خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش سانى يەنە بىر يېڭى رېكورتنى ياراتقانلىقىنى، يۇقۇم ئەھۋالىنىڭ ئىنتايىن ئېغىر ۋە مۇرەككەپ ئىكەنلىكىنى، ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش تەدبىرلىرىنى تەۋرەنمەي يولغا قويۇش كېرەكلىكىنى بىلدۈرۈپ، بارلىق جايلاردا ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش پىلانىنىڭ توققۇزىنچى نۇسخىسىدا چىڭ تۇرۇشى، 20 ئەلالاشتۇرۇش تەدبىرلىرىنى يولغا قويۇشى، قەتئىي تەۋرەنمەي شەكلىنى ئۆزگەرتمەسلىك كېرەكلىكىنى تەكىتلىگەن ئىكەن. بۇنىڭغا قارىتا بىر قىسىم كىشىلەر ئاللىبۇرۇن توردا ئاق قەغەز ھەرىكەت تەكلىپىنى ئېلان قىلىپ، خىتاي ئاممىسىنى ھۆكۈمەتنىڭ قاتتىق تاقاش ۋە كونترول قىلىش تەدبىرلىرى ئالدىدا ھەمكارلاشماسلىق پوزىتسىيەسىنى قوللىنىشقا چاقىرغان. قانچىلىك كىشىنىڭ بۇ تەشەببۇسقا ئاۋاز قايتۇرىدىغانلىقىنى ۋە باتۇرلۇق بىلەن بىر ۋاراق ئاق قەغەز تۇتۇپ ھۆكۈمەتكە ياق دەيدىغانلىقىنى پەرەز قىلىش تەس ئىكەن. ئەمما بەزى كۆزەتكۈچىلەر ئويلىمىغان يەردىن ئاق قەغەز سەپەرۋەرلىكنىڭ ھۆكۈمەتنىڭ نۆل كېلىشىم سىياسىتى ۋە قۇلۇپلاشنىڭ داۋاملىشىشىغا ئەگىشىپ، تېخىمۇ چوڭ ۋە تېخىمۇ كەڭ كۆلەمدە ھۆكۈمەتكە قارشى تۇرۇش پائالىيىتىگە تەرەققىي قىلىش ئېھتىماللىقى بارلىقىنى بىلدۈرگەن. 24-نويابىر كۈنى ئەنگلىيە ھۆكۈمىتى ھۆكۈمەت تارماقلىرىنىڭ بىخەتەرلىك خەۋپىنى نەزەردە تۇتۇپ، مۇھىم سەزگۈر بىنالارغا خىتايدا ئىشلەنگەن كۆزىتىش كامېراسى ئورنىتىشنى چەكلىگەن. ئەنگلىيە كابىنېت مىنىستىرى ۋە كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ رەئىسى دوۋدىن 24-نويابىر ئېلان قىلغان باياناتىدا، ئەنگلىيە ھۆكۈمەت تارماقلىرىغا خىتاينىڭ دۆلەت ئاخبارات قانۇنى باشقۇرۇشىدىكى خىتاي شىركەتلىرى ئىشلەپچىقارغان كۆزىتىش كامېراسىنى ئىشلىتىشنى چەكلەشكە بۇيرۇغان. بىر نەچچە ئاي ئىلگىرىلا ئەنگلىيەدىكى نەچچە ئون پارلامېنت ئەزاسى بىرلەشمە چاقىرىق ئېلان قىلىپ، ھىكۋىسون ۋە داخۇا كۆزىتىش ئاپپاراتلىرىنىڭ سېتىلىشى ۋە ئىشلىتىلىشىنى توختىتىپ، ئەنگلىيە ئاممىۋى تارماقلىرىنىڭ خىتاي كومپارتىيىسى تەرىپىدىن نازارەت قىلىنىشىدىن ئەنسىرىگەن ئىكەن. ئامېرىكا ئاللىبۇرۇن بۇ ئىككى شىركەتنى سودا چەكلىمىسى ۋە چەكلىمە تىزىملىكىگە كىرگۈزگەن ئىكەن.